السلام علیکم ویورز، امید کرنا سارے دوست بھین بھرا ٹھیک ہوسو تے خوش باش ہوسو۔ اج تساں نی خدمت چ ایک نئی ویڈیو حاضر ہویا۔ اج اساں اس ٹائم جا رہے ہاں گرون کوٹلہ والے مقام پر، جتھا اساں ایک دو چار دن پہلے اساں ایک واٹر فال تکیا سی۔ اساں وزٹ کرن گئے ساں، جس ٹائم اساں شکارا پر گئے ساں، تاں وہاں اتھا تکیا سی کہ ایک واٹر فال سی۔ تے نال جنگل وچ اساں جنگلی مور وغیرہ وی تکے سن، بہت خوبصورت جنگلی پرندے وی تکے سن۔ تے سوچیا اج جلنے آں، تساں کی اس واٹر فال نا وزٹ کرانے آں، تے نال تساں کی جنگلی مور وغیرہ نظر آئے تے او وی دساں گے۔ اس جیڑا نا واٹر فال نی لوکیشن تساں دسنے آں کہ اے لوکیشن تساں نظر آنا پیا ہوسی، پچھے ایک اڑوال نے مقام پر ایک پٹرول پمپ ہے، نال ایک پل ہے۔ تے اتھوں اے رستہ ادھر جانا ہے کھبے ہتھ گرون نی طرف۔ تے اس پر اگے رستے وچ اگے جا کے نا واٹر فال ہے۔ جلنے آں ہن، باقی رستے تساں سارے سین دسنے آں۔ ہاں جی ویورز، ماشاءاللہ تکنے ہوسو کہ کتنا خوبصورت موسم ہے اج۔ اے نال ایک سکول ہے، پل ہے، اس نے پچھے بیک سائیڈ پر ایک پٹرول پمپ ہے۔ تے اے پار سامنے جیڑا ہے اڑوال گاؤں ہے۔ اس نے اساں گاؤں نی وی ڈرون ویڈیو اساں لائی سی اپنے یوٹیوب چینل پر۔ تے ہن چلنے آں اگے اپنی منزل نی طرف۔ اساں بالکل اس واٹر فال نے نزدیک آ گئے ہاں۔ اتھے ایک پہلے موٹر سائیکل کھلتے ہے، تے میرے خیال وچ کوئی نیچے او دو لڑکے کھلتے۔ اے وی میرے خیال واٹر فال نا وزٹ کرن آئے۔ تے چلنے آں نیچے، تے چل کے تساں واٹر فال دسنے آں۔ اے پار ایک گراؤنڈ ہے، تے نال ہی بہت خوبصورت جنگل ہے۔ تساں تکنے ہوسو، اج موسم وی بڑا پیارا ہے۔ تے اے نیچے نالا جانا پیا، جس نا اے واٹر فال ہے۔ تے چلنے آں، رستہ تے بڑا خراب جیا ہے۔ تے اگے دو بندے کھلتے ہن چادراں پلیٹ کے، انہاں کولوں پچھنے آں کہ کدھر آئے ہن۔ ماشاءاللہ بڑی خوبصورت جگہ ہے۔ تکنے ہوسو، اج تساں واٹر فال نا وزٹ کرانے آں۔ جے اگر جنگل وچ کوئی جنگلی مور وغیرہ ملے تو او دساں گے۔ السلام علیکم جی۔ وعلیکم السلام۔ ہاں جی بھائی، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیریت ہے، ٹھیک؟ کیا حال ہے جی؟ ٹھیک، شکر۔ ٹھیک ہو؟ ہاں جی بھائی، کدھر آئے ہو؟ اے بس جی، آئے ساں، کیڑا علاقہ، کیڑا پایا جیڑا۔ اچھا، اتھے سنیا سی کوئی واٹر فال ہے نیچے، کوئی پتہ ہوئے؟ بالکل واٹر فال ہے، تو یہ تکنے آئے ساں۔ اچھا، اتھے نیچے ہے؟ جی۔ چلو جی ویورز، چلنے آں اگے تے واٹر فال تکنے آں۔ ماشاءاللہ بڑا خوبصورت پانی ہے، صاف ستھرا۔ تے اگے جلنے آں، تے جے ہو سکیا تے اتھے تساں کی اس واٹر فال نا اساں ڈرون شاٹ وی دساں گے۔ اے تے جنگل ہی ہے، تاراں شاراں وی اپروں جانیاں پیاں، مین لائن نیاں۔ تے جے ہو سکیا ایزیلی تے اساں نیچے وی جاں گے، اس نا وزٹ کراں گے جل کے۔ ہاں جی ویورز، تکنے سو کہ پانی کتنا صاف ہے۔ تے دوست اگے کھلتے، تکنے آں جلگا واٹر فال ہے، واٹر فال بالکل گہرا ہے، بہت زیادہ ہے۔ تے اس کی کتھوں سائیڈ پر کھل کے تکنے آں۔ کتے نظر وی آپسی تو کوئی نہیں۔ تکو جی ماشاءاللہ بہت ہی خوبصورت واٹر فال ہے، بہت ہی اونچائی ہے اس نی۔ تے پار آبادی ہے، گھر ہن اتھے۔ اس جگہ نا نام ہے گرون کوٹلہ۔ کوٹلہ اتھے نال اپر گراؤنڈ ہے، اس نے نال اے واٹر فال ہے۔ نیچے جانے نا تے رستہ کوئی نہیں، تے کوشش کرنے آں ڈرون شاٹ ہی بنائیے اتھے۔ تے دوست وغیرہ سن سارے کھلتے نے اتھے۔ ہن تساں چیک کرانے آں اتھے نا ڈرون شاٹ۔ ہاں جی ویورز، اساں واٹر فال نا وزٹ کیتا، تے تساں کی ہن اس تو بعد ڈرون شاٹ وی دسنے آں۔ تے بھائی اساں موجود نے، پچھنے آں کہ انہاں وی واٹر فال نا وزٹ کیتا، تے کیسا لگا واٹر فال؟ جی، بہت زبردست لگا۔ بہت بہترین ہے جی۔ بہترین ہے۔ تے ویسے وی تکنے سو کہ اتھا بڑی ٹھنڈی ہوا چلنی پئی ہے۔ آہو۔ تے گرمیاں نے موسم وچ، گرمیاں نے موسم وچ اتھا بہہ کے بندہ آنے کھانا شانا کھایا یا کوئی چیزاں مثلا انٹرٹینمنٹ واسطے بندہ اتھا آ سکنا۔ تے ویسے مزہ آنا گرمیاں دے۔ تے اے سامنے ایک ہے نا پودا ہے۔ پتہ نہیں کوئی محلے آسیا بوٹا۔ ہیں؟ تکنے سو۔ پتہ نہیں کوئی بوٹا ہے۔ مطلب اے بہار نا موسم ہے، ہن پتے شتے نکلنے پے۔ تے بڑی خوبصورتی ہے۔ تے سامی بھائی، تساں چادر کیاں پلیٹی ہے؟ خیر ہے، موسم تاں بڑا ٹھنڈا۔ صحت بڑی خراب ہے، ٹھنڈی ٹھنڈی ہوا جی۔ اچھا، ٹھنڈی ہوا چلنی ہے اس واسطے۔ ٹھیک ہو گیا۔ تے واٹر فال تک اے تاں کوئی سکون ہویا کوئی نہیں؟ آہو، بڑا سکون ہویا۔ سکون ہے، نالے چکر وی آونے نے اوپر کھل گئے۔ اچھا، چکر آونے، اونچائی بہت ہے نا۔ آہو۔ تے اس تو علاوہ تساں کی پتہ ہے کہ سمانی آزاد کشمیر نے اندر بہت سارے واٹر فال ہیں۔ بالکل۔ تساں وزٹ کیتے نے ویسے کوئی نہیں؟ بڑے کیتے نے۔ ٹھیک ہو گیا۔ تے جے نہیں وزٹ کیتے تے اساں نے چینل پر انہاں واٹر فال نی ویڈیو لگی ہیں۔ تے تساں سارے انہاں واٹر فال نا وزٹ کرو۔ تے ہن تساں کی اتھا نا ڈرون شاٹ دسنے آں۔ تے بھائی نے ڈرون ریڈی کر چھوڑیا۔ ڈرون ریڈی کیتا جی؟ ہاں جی، ڈرون ریڈی ہو گیا۔ تے ہن اس نے نال موبائل کرنے آں اٹیچ، تے پھر اس کی ڈارنے آں۔ پھر تساں دسنے آں اتھے نے باقی سین ارد گرد نے۔ ہاں جی ویورز، تساں تکے نا کوٹلہ نے مقام پر واٹر فال۔ اساں تاں سنیا سی ایک واٹر فال ہے، لیکن جس ٹائم اساں ڈرون اڑایا تے تکیا کہ دو واٹر فال ہن۔ ایک اے اوپر سی جتھے اساں کھل کے ویڈیو بنانے پے ساں، تے اک نیچے۔ میرے خیال وچ میں تکیا ہے کہ تساں وی تکیا ہوسی، ویڈیو وچ تساں تکیا ہے کہ نیچے آلا زیادہ خوبصورت ہے، لیکن اساں بہت غلطی کیتی ہے کہ اساں اس رستے آ گئے ہاں۔ اے رستہ اک پاروں آونا ہے، اس رستے پر آونے آں تاں اساں اس نیچے آلے واٹر فال پر نیچے جا کے ویڈیو بنا سکنے ساں، شوٹ کر سکنے ساں۔ ہن ادھر اساں آئے آں تاں اتھوں رستہ کوئی نیچے جانے نا، کیونکہ دوا رستہ جیڑا نا گراں آلی سائیڈ تو آونا ہے، تاں او توڑ جیڑا واٹر فال تک آونا۔ تساں نظر آونا ہوسی پچھے کہ اے پار تھوڑے گھر وی ہن، تے اے وچ نالا جانا پیا، تے اس نالے وچ دو واٹر فال ہن، ماشاءاللہ بہت ہی خوبصورت ہن، تے پانی وی بڑا صاف ہے۔ تے سمانی آزاد کشمیر نے اندر اس طرح نے 15، 16 واٹر فال ہن۔ تے جتھے اساں رہنے آں، میرے گھر ہن جنالا نے اندر، اتھے چھ واٹر فال ہن، چھ تو ست واٹر فال جنالا نے اندر خاص ہن، مطلب نزدیک ترین جنالا نے واٹر فال ہن۔ تے اس طرح نے واٹر فال اک قدرتی چیزاں ہن، اللہ تعالیٰ نے بنائیاں، تے ماشاءاللہ بہت ہی خوبصورت ہن۔ تے آئندہ وی نیکسٹ وی اساں تساں اس طرح نے واٹر فال نا وزٹ کراں گے، ہور وی جیڑی قدرتی چیزاں ہوسن انہاں نا وی وزٹ کراں گے۔ امید کرنے آں کہ اے ویڈیو تساں پسند آئی ہوسی۔ تے جے اس طرح نے واٹر فال پر کوئی وزٹ کرنا چاہنا ہے تاں اساں اس کی لوکیشن دا ویڈیو وچ وی دس چھوڑنے آں۔ تے جے اگر کوئی فون کر کے وی پچھنا چاہسی تاں اساں اس کی ضرور انفارم کرساں کہ واٹر فال کتھے ہن تے انہاں کی تکنے واسطے کیڑا رستہ اختیار کرو۔ تے امید کرنے آں کہ ویڈیو تساں پسند آئی ہوسی۔ تے جے تساں ویڈیو پسند آئی ہے تاں ساڑے یوٹیوب چینل کی لازمی سبسکرائب کرے تے نال دتے بیل نے بٹن کی لازمی پریس کرے، کیونکہ ہر نئی آنے والی ویڈیو سب تو پہلے تساں تک پجسی۔ تے ہن دیو اساں اجازت، نیکسٹ ملاں گے اس تو وی اک اچھی ویڈیو نال۔ اللہ سوہنے نے حوالے۔